سلام علیکم دوستا، خوبین، جورین، بخیرین؟ بچه اسکول هم اندره، درو رش هم زیاده. دیر شده، باید سر کار بورم. ها، هیچ نیه. یک گروپ شی انده، یک گروپ شی پس پشت ایسته. دیگه ما یکم دیر شدم، باز زود سر کار بورم. نفرم زیاده. اسکولا چوټی شده دیگه، ماشاءالله بچای ریزه هم اموتو اندریه. این دکانای سبزیا، خربوزه و هندوانه، میوه، خوب خوب میوه آمده دیگه. افسوس ما ټایم ندارم، زود سے زود باید سر کار بورم، چرا که مسئولیت دکان ده بله ما، دکان واز کنم. کار از ما مونو تا کار کبابی. اینی آمد، اینی ره گرفتم، مورم سن طرف کار. یک استاپ دیگه منده که ما برسم سر کار دیگه. رسیدم سیاه دکان که استه، سیاه کوکا، اون دکان هم رسید، باید واز کنم. خب دوستا، اینیم کبابا را سخت کدم. اینی جاگه باید اینال تمام سلاد پر کنم. خب دوستا، اینال منده ټماټر، زیر قیلنم، باز کار موشه دیگه ختم. دکانم واز شد دیگه، بسیار خوب، دور و برش خوب نظاره دیگه. اینی مسه امروز دویم عید از مو، د کویټه هم امروز اول عیده. دور و بر مه اینی تا خوب پارک و چیه. امبولانس هم اونو تیله دیگه، خدا خیر پیش کنه. اینیم درونی دکانه که گرمی زیاده دیگه، چرا که تمام طرف ازی از چادر جور شده، امزو خاطر گرمی زیاده دیگه. گوشتم پخته موشه آسته آسته، سلاد ملاد هم تمام چیزم جور شدک. سلادم جور کدم، سوس موسم جور کدم دیگه. صرف منده نان، نان منده اور کار شروع دو منده دیگه. اوکی دوستا، دیگه فعلا خداحافظ شیم. اینیم عیدی اتریش د یورپ کسایی که هستن. روز اولم سر کار بودم، روز دومم سر کارم. اوکی دیگه، خداحافظ شیم فعلا.